لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 10-كۈنى. ئەندىكى لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. تۈركىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تۈزۈلگەن ئۆتكۈزۈپ بېرىش شەرتنامىسى ئۇيغۇر مۇساپىرلىرىغا كىرىزىس ئېلىپ كېلىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى، ۋەتەن. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. 1952-يىللاردىن باشلاپ سان-ساناقسىز ئۇيغۇرلار جۇڭگونىڭ زىيانكەشلىك قىلىشىدىن قېچىپ، تۈركىيەگە كېلىپ پاناھلىق تىلىدى. بۇ ئۇيغۇرلارنىڭ تۈركلەر بىلەن تىلى، مەدەنىيىتى، دىنىي ئېتىقاد، ئەنئەنىسى ئوخشاش ئىدى. بىراق تۈركىيە ھۆكۈمىتى بىلەن جۇڭگو ھۆكۈمىتى يېقىندا بىر كېلىشىم ئىمزالىغاندىن كېيىن، بەزى مۇتەخەسسىسلەر مۇنداق دېيىشتى: تۈركىيەدە ئۇيغۇرلار رايونى كىرىزىس ئىچىگە كىرىپ قالىدۇ. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، تۈركىيەدە تەخمىنەن 50 مىڭ نەپەر ئۇيغۇر ياشايدۇ. ئۆتكەندە 300 مىڭمۇ دېيىلگەن ئىدى، ھە؟ بۇلار تۈركىيەدە دۇنيا بويىچە ئەڭ زور ئۇيغۇر مۇساپىرلار رايونى قۇرغان. چەت ئەللەردە مۇساپىر بولۇپ يۈرگەن ئۇيغۇرلار پائالىيەتچىلەر مۇنداق كۆرسەتتى. ئۆتكەن يىلى 2020-يىل 12-ئاينىڭ 26-كۈنى جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ دائىمىي كومىتېتى تۈركىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تۈزۈلگەن ئۆزئارا ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى تەستىقلىغاندىن كېيىن، ئەھۋالدا ئىنتايىن زور ئۆزگىرىش يۈز بەردى. بۇ كېلىشىم 2017-يىلى 5-ئايدا تۈركىيەنىڭ پىرېزىدېنتى ئەردوغان بېيجىڭنى زىيارەت قىلىپ، بىر بەلباغ، بىر يول سىياسەت مۇنبىرىگە قاتناشتى. ئەگەر بىز جۇڭگونىڭ شەرقىي تۈركىستاندا، يەنى ئۇيغۇرىستاندا سىستېمىلىق ئاسسىمىلياتسىيە قىلىش ۋە ئىرق يوقىتىش سىياسىتىگە قارايدىغان بولساق، بۇ كېلىشىم ئېلىپ كېلىدىغان خەتەر ئىنتايىن ئېغىر بولىدۇ. ئۇيغۇرلار جۇڭگونىڭ شىنجاڭ رايونىنى يا شەرقىي تۈركىستان دەپ ئاتايدۇ. ئۇيغۇرلار ئۆزىنىڭ ۋەتىنىنى ئۇيغۇرىستان دەپ ئاتايدۇ. مەن قوشتۇم ما جۈملىنى. 22 ماددىلىق بۇ كېلىشىمدە ئىمزا قويغان دۆلەتلەر ھەر قانداق جىنايەتلەر تۈپەيلى تۇتۇش بۇيرۇقى چۈشۈرۈلگەن بولسىلا، تەلەپ قىلغان دۆلەتكە ئۆتكۈزۈپ بېرىلىدۇ. ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىنغان تەلەپ قارىتىلغان ھەرىكەتلەر ئىككى تەرەپنىڭ قانۇنىغا ئاساسلانغاندا جىنايەت شەكىللەندۈرگەن بولسا، كۆپچىككە شۇ ۋاقىتتىلا ئۆتكۈزۈپ بېرىشكە بولىدۇ دېيىلدى بۇ كېلىشىمدە. تۈركىيەنىڭ مەيدانى. تۈركىيە ۋە جۇڭگو ئەمەلدارلىرى بۇ كېلىشىم تۈركىيەنىڭ ئۇيغۇرلارنى قوغلاپ چىقىرىشىنى قانۇن يوچۇقى بىلەن تەمىنلەيدۇ. قانۇن يوچۇقى بىلەن تەمىنلەيدۇ دېگەن سۆزلەرنى ئىنكار قىلدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە دىپلوماتىيە ئىشلىرىدىن خەۋەردار بىر نەپەر ئەمەلدار ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: تۈركىيە جۇڭگو بىلەن ئىمزالىغان ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى ئادەتتىكى ئومۇمىي ئىشلارنىڭ بىرى، يا شۇ ئىشلارنىڭ قاتارىدىكى بىر ئىش دەپ قارىسا بولىدۇ. بۇ خەۋەردار كىشى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن تۈزۈلگەن ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى، يەنى جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا تۈزۈلگەن، ۋاي، كەچۈرۈڭلار، جۇڭگو بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدا تۈزۈلگەن ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى ئۇيغۇر تۈركلىرىگە قارىتىلغان دېسە، بۇ ئىنتايىن خاتا بولىدۇ. بۇ كېلىشىم جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ تەستىقلىشىغا تاپشۇرۇلغاندا، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ لى يۆچىڭ مىنىستىرى، مۇئاۋىن مىنىستىرى لى يۆچىڭ مۇنداق دېدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.